جبوگو ام نافچه و هرمین کردان باش بناسن. پیوسته ام هرمین گوهوز و عشیرین کردان لی بلافبونه دیار بکن. جبر وی چنده ام دولاب دیروکه بر بپاش و بدن و حطانی چرخادهان و گرن. اردنگاری و دورین گلجر سروری آهوزین کردان بونه دست نیشان بکن. جدوام کو باجاروککی ارمنیانه حتی بموصله جحمدان حتی بجزیره جتشياي زاكروس حسنوية حتى بباكور أنطالوياي روادي لتبريزي ومرواني الخلاتي ما بستا ما جويكي أوا قو ميرنشينين وان هرمانة لسر نافي وان هوزو عشيران بخوا دهاتن بنافكرن چند ميناكين عشيران شدادي چرخادها حتى دوازدانه لولات أذربيجان وأرمنستان حكم كريه روادي چرخیدها حتی 12 لدیار بکر او در دورات دریایاوانی بجیه ببون. حسنوی دناف بینا چرخادها حتی 11 سروریا خواه لدورین حلوان دینور نهاوند حمدان و شهر زوری سپاندیه. هدبان لمراخي و تبريزي أذربيجان و آران. پشتی گوهولاکو و خزانه ایریش بر سر هرمه او داگر کرنه جی سال 1256 حتی به سال 1338 خانه مغولیان باجار مراخی و تبریزی وکی پایتخت جخواره دست نیشان کرن. پاشی هیدی رای حدبانیان جهرمه تیبرینه و شوپاوان نما لدورید خویی. خودگهینن سلطان صلاح الدین ایوبی گلک جوانه گو به پاشناوی اتروشیه دهات ناواندنه. بون سر لشگری میره و حکمدار شام حلب و قاهره. جدرین دیروکی دیار دکن گو هوزا حدبانیان یکه جکوین ترین هوزین کردانه. لدورا دناو برا حولیر و تبریز ده بجیه دبونه و بشک جوانه بناوی عشیره روادیه لهرما آرانه و دوینه لأرمنستانه و جنگ و کریجه لأذربیجانه نشتجه ببون. جبر مروفانتی و گریدانا خورت یا هوزا حدبانه به هوزا روادی یا بسر صلاح الدین ایوبی و بگرانی کتن خزمتا دولتا ایوبیان یک جانجامین وانتیکیلین خورجی او بو گو حسام الدین حدبانی دناوبرا سالین 1240 و 1240 ده بو جیگر سلطان صلاح الدین ایوبی.